جناب رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمیندن کہ میں وضو والے اعضاء توں سݨیساں۔ میݙا محبوب پیغمبر فرمیندے، لوگو، میݙی امت دے وضو والے ودے چمکدے ہوسن جیویں 14ویں دا چندر چمکدے۔ ایویں زور دی سبحان اللہ آکھو۔ محبوب فرمایا، سݨیندا ویساں، میزان عدل تے لیندا ویساں، سفارش کریندا ویساں، اپݨے امتی دا ہتھ پکڑ کے جنت وچ بھیجیندا ویساں۔ رب العالمین دی بارگاہ وچ التجا ہے، اللہ پاک اساں سارے کوں موت توں پہلے موت دی تیاری دی توفیق ݙے۔ ایویں ودے چمکدے ہوسن جیویں 14ویں دا چندر چمکدے۔ ایویں زور دی سبحان اللہ آکھو۔ محبوب فرمایا، سݨیندا ویساں، میزان عدل تے لیندا ویساں، سفارش کریندا ویساں، اپݨے امتی دا ہتھ پکڑ کے جنت وچ بھیجیندا ویساں۔ رب العالمین دی بارگاہ وچ التجا ہے، اللہ پاک اساں سارے کوں موت